سلام سلام كوراتن فتواتن تملكتنا نلمون كم تلمود بحد حدش حبريتاينا حيزنا لكم قريبنا زلنا نايلومي زعبانا زخون بزعبا خلت سلسته قداياتهم كونو مالتيو بفلاي اتو بتعمي مزرارب خوينو زقنه قداي حانتي سنت باواي تحافتناون نلومي بسفيحو حيزنا قريبنا زلنا مالتيو كابزي زتبغسون بزحات نغرات استفطرو نغرات الو مالتيو كابزا سنت باواي حافتنا زيا زوص نجارات سحتتاتون نبوزحات تصليو كم زركبي وندات حبر زركب بيت سباون ذهبوا حبريتا الله وندات بحالي زركب ازي امنيا نزب النجر بصفيحو مسايين تصنيحهم كترخبوا يهم مالتيو مولو حبريتو مو اذا حفتنا مالتيو ابتي متاي كم تزورخكم سلام تايون اطبيقا يرسعون كبرات تخاتلتي بتعمي اتحاسب غداي سلازخونه ناباخم بفصوص حيزيو قريبه زلهو انتاي مو اذا حفتنا زي منيا وي انتاي سلز جبرتي خان لومي حسكا يقرب خازل خان تيركم دا اذا حفتنا زي سنت باوابيت فيفن سهله يا تبال فيفن سهله بوزحات نغرات اب كينت سنطبب زخونو سراحتታት اب ناي سنطبب سراحتታታ ببوزحات فتوت زركبولا بوزحات سراحتي اندا سراحت زمصت حفتنايا انتاي خيا خوينا زبل نغرون نايلم قنه بتاع مشاقل خوينو زصنح حدش حبريتاون بوليس ون حزو زوص بوليس دواي ون زبلو قال الله اب دواي زغبرتو نغرون نبوزحات كم زاقطع تنغيرو الله بفلاي دما نحد حد فلوطات زخون سبات اقطعلو مالتيو نمنيم زم توقعم زلو زبلون سفي حبريتا كوك تخاتاتولني مالتي كورات تخاتلتي خاليون انتاي بفلاي اذا حفتنا زيا نحزبي كتصارفون اب ميديا وطيا بوزح نغراتون ببساعتو اندا لققت فيديوتات مالتيو بتعمي مچنانقيت خوينا يقنيا زلا نحزي دما بوليس دواي كمزا اسراون بزحات حبريتات انداوصيم زركو انتي خوين خسكاب حزي نزا بوليس زيا نزا حفتنا زيا بوليس زي اسرا اندابله بزح سب انداطرطرون قني نيرو اندحامي مالتيو نحزيو جن بوليس كمت زتبحالو اسيروالو نزا حفتنا زيا دحر ميسارو دما اب وشت بيت ما اسرتون بزحات جبنات اندافصمتيا تركب مستو زلو اسرو مستندقانسيو تباس كم زلان كمون ابو افت اسر بيتون صبو زيكونه سنه مغوار بحرياتاتون انداريت نبوليس اشغيران نتاثارون اشغيران كمزلو انداتغلص زركب بفلاي اذا حفتنا زيا كم مجمريو زلققتو فيديوون اندارانايو مصيناينا اتس تغورو زنبرت تغبارات بتعمي محفرن نحزب زناشون نحزب ايرترا بفلاي نحبشاون زناشون اب عالم درجاون زوارد تغبارات يا انداغبرت حزبنا كتصرف صنيحه مالتيو دحريو جن كابزي تبغيساو اي اخلان خالوت نغراتون بفيديو انداريتنا صنيحه مالتيو بفلاي دما ابتو اندا مغبي ايثيوبياوያን زمغولو بيت مغبي حبشا مالتيو ابو زركب مغبي مستطقمت افت بوتاسو نزولسب افتيت اندات امتت دحر مصنح دحري دما اتحمام مسلني نايتو حششون اتطقمولو زبلو بزحات سباتون ناتو حمامون كوني خلي منسيا كابو جن دحر 7 درهم مخفال ابيوا نتو 7 درهم نزي مخفال دما باسبورتا اركيبا مصيا تباهيلا مالتو او اتحيزاتو مالتو نت 7 نزي مخفال نتو 7 درهم እና ክብራት ተኻተልቲ እዛ ሓፍትና እዚያ ካብዚ ጥራሕ ዝተበገሰ ኣይኮነን ተግባራታ ብዙሓት ተግባራት እንዳገበረት ያቀንያ خاليውን እንተኾነ ኣብ ሶሻል ሚዲያውን ወጽያ ዕርቃናውን ዝተለቀቀ ቪዲዮታትውን ቀልጢፎም ቲክቶክ ባዕሎምን ከምውን ዩቲዩብን አጥፊ ወንበር ተለቂቁ ነይሩ ኣብ ሓፂር ሰዓታት ማለት እዩ እዛ ሓፍትና እዚያ ናበያ ትኸድ ዘላ ንምንታይ ኣኸ ንስባያውን እስራያቶ ከም ዘላ ተሓቢሩ ነይሩ ማለት እዩ ብናታ ተግባረውን ሰብኣያ ተሓታት ኮይኑ صنيحيو ولداون انتخونو بوزحات نقفيتاتات اندا نقفوا صنيحهم نعونتو بعل غزا اندا نقفوا صنيحهم مالتيو انتاي غيرو ت بعل بيتا زبل نبوزحات حتو خوينو صنيحيو بفلاي اذا حفتنا انتاي سلاز غبرت يا نت سباياون صليواتو زبل حساباتون نتلعل كم زقنه زفلطيو مالتيو بفلاي عبيتي چانلاتون كم زنغر صنحه اذا حفتنا زيا نبعل سلطنون كيترفو
እዚኣ ናይ ጥዕና ኣእምሮ ዝጎደላ እያ ወይ ድማ ብሕማም ኣእምሮ ትጥቃዕ ዘላ ሓፍትና እዚኣ ሓደ ነገር ኣደብ ክትገብር ይግባእ እንዳበሉ እዮም ዘሎ ካብዚ ዝተበገሰ ድማ እንታይና ክንገብሮ ዝግባእና ነዛ ሓፍትና እዚኣ እንታይ ተሓገዝናዮ እዩ እቲ ዝሕሽ ዝብል ሓሳብ እውን እንተልዒልና እዛ ሓፍትና እዚኣ ኣብ ቤት ማእሰርቲ እውን ተኣሲራ ኣላ ሰብኣያ እውን ተኣሲሩ ኣሎ እንዳተባሃለ እዩ ማለት እዩ ንሰብኣያ ድማ ክተፍትሕ ኣብዚ ሕማማ ወዲቓ ብወሓስ እውን ክተፍትሖ በቲ ናቲ ተግባራ ነታ ተግባር ማለት እዩ ሰብኣያ እውን ጠንቂ ናይዚ ኩነታት ኮይኑ ኣብ ቤት ማእሰርቲ ብምእታው እውን ሓደ ብጣዕሚ መሕዘን ኮይኑ ተረኺቡ ዘሎ ማለት እዩ ንቤተሰብ እውን ዘሻቀለ ጉዳይ እዩ ኮይኑ ዘሎ ኣብዚ ሕዚ ሰዓት ክቡራት ተኸታተልቲ እና እዛ ሓፍትና እዚኣ ካብዚ ዝግበር ወይ ድማ ካብዚ ዝኸውን ዘሎ ጉዳያት ከመይላ ክትላቀቕ ንዝብል ነገር ድማ ብዙሓት ሓገዛት ከም ዘድልይዋ ናይ ገንዘብን ብወሓስ እውን ንክትወፅእ ዝወሓሳ ሰብን ገንዘብን ከም ዘድሊ ፖሊስ ድባይ እውን ነዚ እንዳሓበረ ከም ዝርከብ እዩ ብብዙሓት እንዳተወግዐ ዝርከብ ብፍላይ እታ ሓፍትና እትገብሮ ዘላ ተግባራት ቤተሰባ እውን ኣዝዩ ዘቆጥዕን ንምንታይ ያኸ ናብዚ ነገር እዚ ተዳሪጋ ብምንታይ ምክንያት እዩ እዚ ኩነታት ኩሉ ክትገብሮ ተበጊሳ ዘላዓላ ነገር ኸ እንታይ እዩ ዝብል ነገር እውን ብሰፊሑ ሕቶ ኣልዒሎም ኣለው ማለት እዩ እዞም ቤተሰባ እዚ ድማ ናይ ማን እዛ ሓፍትና እዚኣ ናብ ኑር ጥዕና ንክትምለስ ኣብ ፀበልን ኣብ ዝተፈላለዩ ናይ ስነ ኣእምሮ ሕክምናታት እውን ምክርታት እውን ኣትያ ትገብሮ ዝግበረላ ሓገዝ ጽቡቕ ክኸውን ይኽእል እዩ መፍትሒ ክፍጠር ይኽእል እዩ እንዳበለ እዩ ዝርከብ ማለት እዩ መላእ ቤተሰባን ካልኦት ፈተውታን እውን ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ንኻልኡ ድማ ብፍላይ ኣብ ናይ ትግራይ ቦታታት ዝርከቡ ተፈናቐልቲ ካብ ምዕራብ ትግራይ ናብ ዝተፈላለዩ ናብ ሽረን ናብ ሰሜናዊ ምዕራብን ምብራቃዊ ዞባን ዝተመዛበሉ ተመዛበልትና ማለት እዩ ብፍላይ እዞም ተመዛበልቲ እዚኦም ኣብ ሕንፃፅ ዝርከቡ ብዙሕ ነገር እንዳሰማዕና ኢና ንርከብ ማለት እዩ ጠሜም ዝብል ነገር እንዳሰማዕና ኢና ንርከብ ካብ ጥሜት ዝተለዓለ እውን ብዙሓት ከም ዝሞቱን እቲ ምግቢ እውን ምስ ተጠቐምዎ ክጎደኦም ይኽእል እዩ ዝወሃቦም ነገር ቅድሚያ ክወሃቦም እውን ይግባእ እንዳበሉ እዮም ዝርከቡ ብዙሓት ሰባት ብፍላይ ድማ ኣብዚ ጉዳይ እዚ ብዙሓት ናይ ኢትዮጵያ ቲክቶከራትን ከም ጆን ዳንኤልን እቲ ኣዶናይ ነቆነ ድማ ኣዋዕዊዑ ዝፀንሐ ካብ ቤት ማእሰርቲ ወፂኡ ድማ ፅቡቅ ስራሕቲ ዝሰርሕ ዘሎ ኣዶናይ እውን እንተኾነ ኣብኡ ይሰርሕ ከም ዘሎን ብዙሓት ተጓንፎታት እውን ይገጥሞም ከም ዘሎ እንዳተሓበረ እዩ ዝርከብ ማለት እዩ ብፍላይ መንግስቲ ነዚ ነገር እዚ እውን ናብ ኢደይ ኣትዩ ናብኦም ክቦም ኣካውንት ናተይ ኣለወኩም እንዳበለ ብዙሓት እውን እንዳተቃወምዎ እዮም ዝርከቡ ነዚ ሓሳብ እዚ ነዚ ኣቢሉ ድማ እቲ ኣብ ሕንፃፅ ዝርከብ ሰብ ገሊኡ እውን ቅድሚ እቲ ረድኤት ምብፅሑ እውን ዝሞተ ሰብ ብዙሕ ኣሎ ኣብ ካሊእ እውን እንተኾነ ዝሞተ ብዙሓት ሰባት ከም ዘለዉ እንዳተሓበረ እዩ ዝርከብ ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ካብዚ ጥሜት ዝተለዓለ እውን ንብዙሓት ናይ ዓለም ለኸ ረድኤት ወሃብቲ እውን ንክባፃሕ ዝተፈላለዩ ሰባት ሓሳቡ እንዳሃበ እዩ ዝርከብ ማለት እዩ ዝተፈላለዩ ሰባት ሓሳቡ ኣብዚ ጉዳይ ብፍላይ ዝጠሚ ዘሎ ቀጻልነቱ እውን ክሕገዝ ንክግብኦ ክሕገዝ ስለ ዘለዎ እውን ናይ ብዙሓት ሓሳባት እንዳተለዓለ ናብ ዝተፈላለዩ ሰብኣዊ ሓገዝ ንዝህቡ ትካላት መልእኽቲ እንዳበፅሐ እዩ ዝርከብ ካሊእ እውን እንተሪእና ብፍላይ ኣብቲ ምጉዕዓዝ እውን ካብ ዓደም ሓራን ካብ ካልኦት ናይ ኦሮሞ ቦታን እስካብ ደቡብ ጫፍ እውን እንተኾነ ነዚ ንምሕጋዝ መፅኦም ከም ዘለው ኣብ ሕንፃፅ ዝርከብ ሰብና እውን እቲ ማሕበረሰብና እውን ብጣዕሚ ብዙሕ ጉድኣት እንዳበፅሖ ከም ዝርከብ እዩ ዝዝከር ዘሎ ማለት እዩ ዝንገር ዘሎ እና ካብዚ ዝተበገሰ ድማ ዓርስና እውን ዝከኣለና ኩሉ ክንሕግዞም ይግባና ክብል ዝፈቱ ማለት እዩ ንሎማዓንቲ እና ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝነበረና ሓድሾት ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም ብካልኦት ሓደሽቲ ሓበሬታ እስካብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ቻው ደሓን ኩኑታ